العيد الناس جل فلاك صعب تضريك اسمعي لاش جل فلاك العيد خيتوس تازو فلو نركن صحة رمضان وان اسمعي صحة رمضانيك وانتو تريفي فلا نجيلي هوي اوا كاكي قرطة بيرجو لاكير احلي لا ربي يتحمود لاك ساتت سويت J'ai perdu la guerre, comment ça? Il va laisser un gueule qui ressort de la guerre. C'est qu'il live sur ça, ce gueule. Merci. C'est le merde, c'est ce qui est le gueule, maintenant, tu dis. Bonne claque. Très bonne claque. اه بالك يا سنسي وليد الطيب ما يولد ساكن نورمال ما ديال ساكن بلدر وعلي راه ساكي دس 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 لا فيكتوار لا لا مايا زعلو قبيل وطيسنا راه قريب جانا يبوكلو حمال سي بور سا كاين يقدم يدهن عقل ومنا ومنا خاصة كنت شوالي خسرت كابيل و ترياجينا لا كملا غير مني الحمد لله البون ريزولتا ايتي اي لو فيرديك تي طومبي اجوردي الي بون ديبارا الدرابو الجيريا ميست مورت سي با اجوردي كي جلي بورتي جلي بورتي سميت غير داكشي نيس لي كوش سقسي ما كيكديني ايه مثلا انا زفلا كنت زفلا وين هسه قلنا ودا 20 ديفرير 20 ديفرير ماشي دا اول كان 20 ديفرير ولا بنا راه يشو وراش 20 ديفرير شو حبس يرقزن 20 ديفرير تشوتين يرقزن 20 ديفرير سيرخصن يرقزن 20 ديفرير فيون انتو لسنا عشرين ديفرير يضرو خسار ولا قرات انتو افريل كاتورنا جو با عشرين ديفرير 2001 يضرو خسار نساع سامي البليسي نساع سو 28 مار اتسكون فندي تلويس تجميل طم قران تاع راسكي اي مولا نسن سلام غسن الكوراج تبغست يقرزنا طاس طاس خطر سي با فاسيل اما كانت هو كانت تشوض ميك يضرب باو يروح هكذا السفل كان كيجي بوريان اي سورتو لو بروبليم ادي كريونا دي لعب سطرويح ني باش كنا درنو سطرويح النظام الو راه ساكيت في كامد تمرت القبيلة ساكيت في كاد وذمي قلقنا في دفك تقول شحال هيا مريان كي طرطار بور بيان فير ميل ما يلاق بنادم ما يخدم اين يلاق ندير سيلونس ابدا نيس فرح ساكي فرحه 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 نيرتي دم مليار دو فوا سولا دو بليزيور فوا اروح مومو يا كي روح ما ترقم دير لي باج الفرحه تاع ذاك دير لي باج كركزنا وقال يا ربان داكينيا او روح عمي روح روح على باي والله سيني ساعه تصل لي باج دايما قلت واش هذا شنو ندير قيمة البروبليم هو روح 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 نف غف الوغ انا نرجو ادي لي مقول قصيري وانا نكشف ديال السوجي لطفي سادوني سي قسمطينا السلام عليكم خويا صحة فطورك الزول فلاك الزول دحميان بارطاجي ثينا شي طاح حليت شي طاح افتدني انا كني قلق كوم اون لابيتود دو دير دي شوز ماشي هذا هو الكان هسا كي داسي صفراحل
الجوكر من لك انا بغيت نجمع غاز الشافي غاز الشافي باسكو مور شاد قيم من شامطين دي لايف وي غير ما وقع كي قرا اسمي شو وقع ياسين اجي كي قرا احليب ياسين مزيا ماشي دا مزيا كتشيني امي روح كانت تتصدى في ماني كتشيني ذا ماكيست تي با مزيغ تي تي زام ماكيست علي روح على لي باج نود علي ها ولا كي بلوكي اخي راي وكنت جارو كاين شونس يتسلم خاطر ما يتسلم كون ولد شرا وحاشات ولا يتمات علي اي رول دقاش وحصل لي باج نود انت تقول في مثل قمام الغاشي ترقم ما كل قضايل Bon, allez, on peut commencer. Eh, monsieur Farhad, ma neige, ou le. Eh, me casse, c'est là, normalement, ce gars. Bah, c'est simple. La marche à Paris. Dans la nafti qu'il y a du Canada, ou là, je suis nafti qu'il y a du. Il y a plus de fâches de la drogue, il y a plus de fâches de la drogue, il y a plus de fâches de la drogue, il y a plus Aïe, la marche de Paris, ça va, 2000 personnes, quelque chose, 2000 soirées, il y en a déjà 4000, il y en a 4000, 4000 pour 12 millions de Kabyles, c'est une goutte d'eau. C'est pas de dire, c'est la Kabylie. Est-ce que la Kabylie t'a bien répondu aujourd'hui? Est-ce que tu as compris, non pas encore? Zarek, tu es un renard en politique. ناكي تسندير لي ناكي لاكين خاصك كين خاص تعقلهم نمارش زعما سي تي نمارش ريوسيت مي سي با الكا زراك شنو تتصل راه سندير لي شو شو ريسيرتور تتصل راه باسكو سون دا شو مقام البوليتيك سي 70000 100000 توارد در 2000 كان ناك 2000 صوري صافي 4000 سي تاني شيك توتال معليش Tu l'as pas digéré, t'as pas digéré cet échec. Mais celui d'aujourd'hui, voilà, je me dis, ah, tu n'as pas de problème, je me dis les détails, il n'y a pas de souci. En même temps, normalement, il y a une ligne, Zahir, avec moi, Zahir, avec ma chigade, l'invitation, Matoujdov, le neveu de Farhat Mahni, Amazir Adjairi, le Wenisti de Karnoussi, Akin Kourant. En même temps, ça veut dire un message. Il m'a dit que c'est un Oui, il m'a dit que c'est un jour. Oui, il m'a dit que c'est un jour. Avec un grand plaisir parce que c'est un jour. C'est un jour. Mais c'est un jour. Mais c'est الو راه يا حبيب الساقي نورمال مو زعما يمكن تخمض يماني كشحال من ذاك نقار يفودي سودر طو موفمون تلعبو تلعبو مي جاك 20 سنة نلعب سا سوفي عسميتي والله لا سيتياسيون همساقي تخي دونجيروز القبايل لناك روح هاد السافوضة كيما ثنا نحمليك نتقدريك لو كانت صعبة تستافوضة خيراك الور إلا قاك هاسكا بارتير دو دومان هاد الصروحة هاسا يا ولا قرات وكيما تستحيم ها معليش هايدا تولا نقبل زريع تولا حق ربي قالو كان ترقمم اشو عندك هاطمي غالي الحال ولا ذاهي تولا ما يكون ذكر ولا قبايل ميم با بار لا كروند بورت ذكر نكون بار شي زوليخ اون اونت اون اونت واو سي اون اونت C'est une honte. Arrêtez de mettre sur le dos qu'il y a une répression. Il n'y a rien eu. Ce n'est pas vrai. Ce n'est pas vrai. Bon, je m'en dis le sujet direct. Tu vois, mec, je me dis. Une Zahir. Zahir, non, au lachis. Mais voilà, je me dis Zahir, je me suis gardé l'invitation. Hein? D'accord. Voilà. آه ثاني هزار ولا عار مازال كان كيقوشاني زاكي حقار بار مازال شو نقيم لابارتير دو جوردي
نساو دايت مثلا وما تربريز لي ميثود الفرحات مهني شاكاني الغاز الكرزن تاي تغليت سواء عند دوك لي زاسوسياسيون لي زورغانيزاسيون كابيد تمور في القفيلون جينيرال سواء عند لا مارش دو افريل نتا اتي بروباجي خدم الماك قرابي بويا وكلا لا كابيد رواسي اساكيت جبت تضرا اساكيت تضرا سي كوم ماتش دو فوت لو كي با كو جو دي ماليس جات لي دي زورجون يعني راه هذه ماركي وحده شي فدوم ولاش ما يماركي ولاش ثاني مرتي القبائل ودن في غار الساعة ثاني مرتي القبائل يدير غير بس الخضار اذا شوت الموفمون يما كي الموفمون ما كي وين راه يا وين لا ديريف اقلي عشاق جو سوي تيروريزي بلو دو 12 ans سولين ديري زي سلاميست بور مون اساسينا Ils ont inventé la jouvette pour me démoraliser. Ça, c'est des personnes qui méritent d'être dans une cage enfermée et définitivement. Ça fait 2 ans que je souffre avec eux. Et pourtant, j'ai rien fait de mal. J'ai rien fait de mal. Mais tu es là, c'est le début, c'est la fin, c'est quand ça va. Mais je suis sur le terrain, les idées. Mais. الميل الساقي أفرحة مهني يكيد يتشاوليك ثني الدم سلاي في البيريا دو لاشانسون كابيل دو نوتر كولتور لوني سيتما نقلت الساقي اون بلو سون توندر كونت باسكو لا بوليتيك مونسونجير اون سون جامي كونت الميل الساقي كتا روكونو سيتي ميليتان كي انسولت لي كابيل تي اون كونتراديكسيون توتال تريد دو سنة عدن نو الدولة دي تشجاني قاعد يتسبي هسه قاسو الدنيا الله يسعدك ثنيا داش نو حاخا ساكنة تما قلاتي ناد جو سوي بور لالجيري حبستو ترقمت انا عاودت زكارا فيا ذري بيني توان كي ترقم انسان ديالي اما كنا يرقم كي دروس دروس لي باجي ناس تسلسل وزعما غير انا ناد نتقد شي طحني في التقبايلي عاد نتقد هذا السنة ذري باش تخدم مكاكي داكور مي لي زارتيست بروشان توا تقرا غير اسمه ونسل زعما شكرتني دا ساكي شكرا في ماني شكرا في ماني كي تما قالت لي زرا شو يبغى ويا زرا شو بغا قول لي وني بندا شو يبغى فهما انا مي لي ساكي تنتقى ها انا مي لي ساكي انا مي لي ساكي ساش طعن النيف تنتقض دا فيت ما قلت كي طاريان تا جامي في دمال يلي الى ديك سا فيزيون شتوري دي نيغ اي دي نيغ T'es pas un extrémiste. وحق ربي ولا تكتب ما كان قال ما داش كاس ما ديستابيليزي مي ذا لا فورس يدير لهم كون قرار كنت تسعي مني زي رحت تروح مع لي باج نوال وتسعي مني راني في قيمه سينيس دين تبغان نكسين غير لا فان دي لايف اكون محقق هاك وكساكين كساكين كساكين الخومه تسي لا باج لا باج يوزديكي تي ما با بوزوان دافوار الخومه جا نكون وي كوم كومونديتور هكا الوغ اللي ميدا ساكي كي دير تشي طحن النيف باسكو تاع الحرفة ذاتيتا الحرفة تجاك لا كابيري فوالا ني راه كي دير لاني ديرنيغ انا هاك واحد قربت تفوض سي الطاق ما تفرنسي تبور ابا مقل كان ماكش تفرنسي تبور سي الطاق تفرنسي الطاق ما مشيش لا هونت لا هونت باسكو ساكي اما كاين شي دينيغ دي زورغانيزاسيون لي اسوسياسيون كابيل لي بارتي بوليتيك ولا شو يدير القن ولا شو يدير يسولنا في 20 افريل جاك واحد كان زعيم ايزم تفرصا ديت اشو تخدم اشو تخدم بيرسون ولا شو يدير فون ديال كابيلي تبغي تورا تسرد افري سيرفيس دو سيكوريتي لا ريبريسيون دو بوفوار اشحال سهل الكذوبات اشحال سهل الكذوبات سمحي بغاك نسقسي Ça fait 42 ans que le 20 avril il existe. J'ai dit que ça pourrait les services de sécurité, mais des fois c'est qui qui est là, mais qui est qui organise une ouade, mais qui est qui dissout une ouade. J'ai dit que là, j'ai dit que là, ils ont la répression, voilà, c'est quoi ça? C'est quoi ça? Ils ont encadré, au moins j'étais pour l'encadrement de la marche, mettre la marche. Ça ou l'air de mille fois, l'air de lâcher la marche, alhamdoulilah, ça a marché. Mais les services de sécurité, il ne faut pas qu'ils encadrent la marche. Ça fait des gens, c'est les extrémistes.
allez tirer deux balles à la marche, la foule, à faire une scène, là, il y a un dégénéré. Qu'est-ce que c'était ça le but. Ah, il faut dire la vérité. C'était ça le but. Parce que quand on a la phase finale, eh ben, bravo pour les services de sécurité, ils ont bien encadré, et bravo, surtout pour la Kabylie, ou de Ferrara. La Kabylie, c'est net de Wallis. La Kabylie, c'est net, je ne suis pas Mac. La Kabylie, c'est net, je ne connais pas Kabylie. On a notre culture, on a notre tradition, on a notre histoire. On ce qui est là, c'est que les gens qui ont été en train de se faire, ils ont été en train de se faire. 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 Ils ont été en train de se définitivement, pour que je passe à autre chose. J'ai assez donné de ma vie pour vous combattre, mais à partir d'aujourd'hui, d'ailleurs. فلما ما هضرات في الاول ابارتير دو جور دو تعاود غير الصبح شحمو حيالنا خلاص سيبو الفيرديكت يغديد القبائل ندوال نسن سي تيرميني سي تيرميني اتقرا مثل لا ريبريسيون ديال الكابيري ولاش لا ريبريسيون ديال الكابيري وقال لي قال زان رزقوان برا ونزن وقال لي فاش تلعب الشتولة روح نمسكي السي مطور سلم راسنا الكوراج هم قران يوكن اتشون زري سي با ايفيدون زري سي با فاسيل وي جو مري و ادي تشوم مسنا 20 سنه مي الكوراج سا مسالين اي ميت حبسن و دفيغ مال على لي مارش تخمم فروي مغبان انا كملنا تشوا مظلنا كوتي بالرون وين تاكي برافو سي ماك دو فريمون دو ساجيس يموت كان من كيني و تحويش غير هذا هو غير بياض مساكيت هذا السفل أروح إني غاونتي ميل فوا نايا ذيك زكوان زكوان نايا ذيك زكوان نايا ذي لي فلور نساوي على زكوان سي تيرميني تو سا ألوغ مسيو فرحات مهني لا روشو تري تري بون كلاك دو لابار دي كابيل اون جينيرال اندا ملان ولا بلا دي لي ريزو سوسيو زعما سي لي فورس دو سيكوريتي لي فورس دو سيكوريتي صافي 42 عام دايما لان le coin de la Covaille, c'est quoi de l'effort de sécurité, c'est l'énergie le 14 juin par des millions sur Alger. Le coin de des services de sécurité, ils ont compris. Ils ont compris de quoi il s'agit. Qu'est-ce que tu veux faire? C'est terminé pour vous. Alors, c'est je m'étais dit, je suis encore un test, et je me suis dit, je me suis dit, qui a tout fait pour écraser tout le monde. Inès, mais le projet de l'indépendance est indiscutable. Ça fait de l'eau à pour le dialogue. Pourquoi tu appelles les autres pour le dialogue? C'est pour ça que je vais vous donner un coup de main. Ce n'est pas le 20 avril, le 17 avril de Paris. Aucun homme politique, aucun homme de terrain, aucun homme qui a mis un temps à tes côtés. J'ai tout compris à quel gars diront le 20 avril de Paris. Je vous ai dit, c'est une bonne chose pour la Kabylie de demain. Il y a dans un danger. Il y a tous les moyens, l'étincelle, je tiens à rendre un grand hommage. Et Abdou Semmar,
لا سول ديكلاراسيون يعجبني فين يدخل من في الامام الانسان لا سول ديكلاراسيون يعجبني سينا ان سنتي تكنيك الى قسنتي تييني داكور وي كان كي بغانا ندخل من جمال بن اسماعيل بيس دي مايو اي اختار مايو مايو سي دو سيتو لا ريجون دو ريفولوسيونير واش خدم من ولا لي مايو تاع اون 80 يونس يخدم راه سي ما ريجون شي با دو مايو شي دو لي زونفيران مي سي غير غازن ارغازن نتو خيرا راه ارغازن تمتثنا في القريديت وحنا تيتشعل نسين الخمن بن اسماعيل بيس ما كان يدينا عبد الشمار سا نو با مارشي قيمة سند لو 20 افريل الى قد شعلنا لو 20 افريل سا نو با مارشي الور برافو على ساجيس سوا دي سيرفيس دو سيكوريتي سوا دو بوبل كبير اللي دايرين كلمة لا تو الموند اكومبلي الجو اتقم مكن اتمثم ديال لاسواف اذا من كوني بغا ما تسوم اذا من اذا كون جاكني ديال لاسواف اذا من يورا با دسون يورا با دسون كيفا كولي ني اون كابيلي ني اون الجيري ان هيتش اميكالي لا انا مشيتش السوال مدا الموت السوال مدا لا ان ما صافي دو زون كون ميم مثل مزيان زعما قراو ها الحمد لله مازالو موت راه في كمية كاكي كون ميم بوكي دو فلوري لي زيسلاميست بور مانساسيني تو لا اوكي لي بوبليكاسيون انسيتاسيون ميرت ابالو ميرت ابال لاساسينا داميروش توت لي باج دو ماك اي دو راشيد فون ابال او سيتويان دو مانساسيني سي نورمال تو في سا نورمال سا سي دو لا بوليتيك بور فو سا سي با دو لا بوليتيك vous êtes des criminels tout simplement. Tout simplement, vous êtes des... Il y a parmi vous certains criminels qui ne se rendent même pas compte qu'ils sont criminels. Ils ne savent pas. Alors, demander la criminalité, nous, on a même ceux qui sont criminels, ils peuvent être démocrates. Ça n'a rien à voir avec la démocratie. Ça n'a rien à voir. C'est gay. C'est le jmaam de la Suisse. Aïe, aïe, aïe. Aïe, aïe, aïe. Devant les Nations Unies. Oh, magnifique, le Jimani. Elle a été prouvée à travers ça que la marche d'avant-hier, les 2000 personnes qui n'ont pas été 2000, 4000, ce ne sont pas des maquistes. 90% ne sont pas des maquistes. Aïra. Alors, on parle d'acte de solidarité pour le 20 avril, sans plus. J'espère que l'État ne va pas les blâmer dans les taxis de maquistes parce qu'il faut analyser les situations. En deux jours d'intervalle, l'ENA, 2000 personnes, round out, round 2000 et 4000, je suis pas allé la Suisse en France. C'est quand même le cas, c'est remarque. Il y a des moyens de transport, à Ulaz. Oh! Oh! Je suis sérieux, il y a tout ce qu'il faut. Je suis allé à l'école, c'est des rendez-vous, Marseille. شحال كثير نقدر كثير ندير عندي كرونوب لا سابوا شحال شحال نهضر في باري باري درينيا يا 800 900 كيلومتر ماليش يا راه بالحق ما بتاخذ عليه شاريا 900 كيلومتر شحال يدير روح انا ساك سي تي نونت بور توا دوفون لا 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 سياج دو لونو تروح مدري 10 يدون سي تي نونت Eh, c'est une honte si tu ne te rends pas compte. Si j'étais à ta place, j'annule. Allez, nous gardons les amants des républiques. Allez, ils ont changé d'avis, ils sont plus mac. Bala, c'est une bonne nouvelle. Mais là, ils ne sont plus du mac. C'est une bonne nouvelle pour nous. Merhaba. Du سي ترى ترى بون نوفال مال هذا جبد يجبدني ما نسى مولاش برك كي خلى ناسي وقاد يدي روح شو شاف تزخوت تولا روح عند بار اك دو سوليداريتي ودروح نرى باسكو يسون ماك كسيتي ولي اسا كي تيدت سوا في الحد تو كومبليتمون روجوتي دو لا كابيلي اش قام القبايل نايا ذيك يطرشتي اون سامبل شوز سي دو تويسو دو تو موفمون أتجد لك بلي ترانكيل لك بلي إلى الجيريان أمازيغ أفقنا غاس أدو غلا اللي مارش باري
لوناس الكبير ومستوى السلام ذا حمايان يورغانيزي ديال 3 4 موا سي جو مو ترون با اون مارش بور لا كابيلي 50000 بيرسون 50000 بيرسون يفي با دو بوليتيك يحمل تا قبايليتي يحمل تا مازيغت خلا الي ابوليتيك يخضر يتخجل بين نوي 50000 باريس النقدان كون وي 2000 بيرسون تبغى ما تشنقر من الدونيس وصافي ريان دي تو Vous êtes effacé. خلاص. ديال كابيلو سيمر اللي تم كنت ني امكن. قمت كنت تنكي رحت كان امكن رحت كان ادا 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 في مدوام كانت تسلكي من العار نوام. داكور. كم كون وين امي قادينا غير تحوشنا مكانت تسترزق البارتو لي مويا. نكريات مثلا اللي ما مين يخدم اين يخدم اللي مشد انا. سالمير سي وراش نمشد انا. يدوك لي كومان سولوم يقفقني الا فاكين ون اما كنت من اورغانيزاسيون ديال نيرون فقنا وني لاف نكون كاين شفير ديال الاسلام الغورنا ماشي هكا كي قيلا ها وي سكادا وين تحكوا التقسيط صدرايا لي زاني 85 مي فدير بدا خدمة لي سواري ان بو باغتو فوالا بدا خدمة لي سواري الوقت لي ميرني بدي غشنا خدمة لي سواري ان بو باغتو زعما ويدي تاكن الناس ويدي تاكن لا سونو افو ترافي تاوي راسي ستة تمديت الا كان هذا ستي درا لا تروازور دو ماتا مي فاك تصاديت هذا ستي درا مايلي ديال الوقت نزورني ذا الامام الجمال تدرت لنا اثي رحمة ربي قرنا السي صلاح نتاق سعيد بكيري السي صلاح ذا المدن سعيد بكيري ذا الامام زين سعيد بكيري اثي رحمة ربي مكود يتغيمي هذاك لي زانتيليكتويال انت درت لنا غير حملنا سوناكو حملن فوالا الاسلام موديري ماشي الاسلام دو لا ان يدينو الفن دا جديد لي تموتنا الجزائر سي كتر فن تيسال هداك بيت مثال العمر سي صالح يدينا ذو الحرام الغنى جامي دلا في يدي في كلا صولو روح اخذ مطعم غراد وغلا غادا ستي درا ميرسي سي صالح ذيني سفراحن نتايشين توس انسومبل دون لو ريسبي كون وين يبا شي ونخدم غينوين عند ترافاي بسيكولوجيك باسكو تنير نخدم تنير كشي دي ديكلارينا فرحات لا غير ميدياتيك نكش ندير لها هذيك ولا يقول نخدم من غير ميدياتيك مو اش دافي اش دافات سي غير ميدياتيك سي مون شوا جيمي لو قميص جيمي يحمل حال جيتي مين جون في دو كروار سي مون بروبليم اسكو سا تو روغارد و سا روغارد تي ميليتون ا 2 سنتيم l'ignorance et la sauvagerie dans leur tête. Ils m'ont fait une de du carreau. C'est de l'extrémisme. Je suis allé public, qu'est-ce que je fais de même chose? Je suis allé. Ça fait tout le ou Ils allent des mots sur le réveil. Le coin est fini, le réveil est taillé, c'est de la musique. Est-ce que Oui, ma frère, il est de les islamistes politiques. Je serai avec toi. Je serai avec toi, corps et âme. مي باش تنار ديون مسكين دا مغفون باسكو الى لافوا يتامن اترقم ما كاين لي فيسبوك العيب في اللون وزاد دي كريمينال وزاد دي كريمينال كون وقت راشد اوكين ديفيرونس اوكين ديفيرونس لي ميم بونسي لي ميم زيدي لي ميم برينسيپ لا ميم فاسون دو فوار لي شوز فما كان اوكي فان دو كونت سن ديفلي تو تي بيرمي C'est les ordures de la Kabylie. Les ordures du MAC. Je mets les services algériens. Alhamdoulilah, ya Rabbi, je ne suis pas touché. Parce que je n'ai jamais été du MAC. Ce qui est fait, je ne suis pas concerné. Là, tu as parlé de la crème. Des vrais Kabyles qui t'ont soutenu.
مقلم كيتدور في الناس انا بداتها مقلم كوم تو لي زام ماساكر تو لي تريتي دوردور اي با لا كابيلي تا ريبوندي اوجوردي تو اون اوردور تو ايتي ميليتان دو لا كابيلي تا روجيتي كومبليتمون برافو بور لا كابيلي ميرسي ثان ميرسي نون سام قرانت في الجيست كيلاكي اذا قلت سا التسع عيون قيلس لا حلاوان يفا لا تابر تفاس ني راون سي دو ديبوني ني راون اكون صغار صغار فيك السوري دو العربي بن مهيدي شكون في اللايف شكون في الاسم مساي الوغ واقيدنك واقيدنك فوالا خاش ما غلظو عيون الوقت شو دوفوني كوم سن ذا دار غروان بار راج سكو جي فيكو افيك لونسيان سيستيم اجوردوي كومام اوني ادولت نزرا ابريد نصح نزرا غادي نكذب كنتشكي غالا كلامن وتشكي غالا كلامن اذا بغيت تسيزل ديال كابيلي وتشكي غالا فيف مون الجيري فاش موتني مولانا وني فانو بريدي لا قصه ديال غوال سابريد سي تيرميني اريا كي طرطريات مثلا قرا كنت ولا مشول نلوان ان بونوم كي سبري طون سو ديزون بريزيدون دو لا كابيلي كي تريت لي كابيل كي سون با افيك لوي دوردور دو بوفوار الجيريان سي تون انسولت غراف لا كابيلي اي تا بيان ريبوندو اوجوردي سان ميرسي نوان اللايف كان كي باش كنا بردهوليو سان ميرسي اوك يو غادي غادي يسلل سان ميرسي اوك يو غاد يزران اشو ذا بريدي لقنا ثاوين اي ايضا مقاسر قال عادي لو 20 افريل بروشان لو 20 افريل بروشان جانونس دي مانتونون فغير دي الكوليكتيف دي بليسي دي 7000 بليسي مساكيت ومواث روحها ستيطي شوية روحها سوفوسي شوية روحها سوداريس وقال لي قبلون دي كافي افون افي اللي وقال لنا دي كرينا كوليكتيف كيف اورغانيزي نوتر 20 افريل pour l'année prochaine, un zardou, le matin il haja. Oui, pour célébrer notre date historique. Et nous avons le droit d'entendre que vous êtes les martyrs, les partis politiques, retirez-vous, mettez-vous de côté, la manipulation des Kabyles est terminée. Alors, ça sera une politique nouvelle, mais qu'il y a une lave de ce mal. On y va, on y va, on y va, on y va, on Pourquoi utiliser le peuple? Pourquoi? Il y a aussi l'étranger. Ah, il y a aussi l'Angleterre, il y a aussi Paris. Il y a aussi la Suisse. Ah, Dina, c'est la Suisse. Zetot, c'est l'Angleterre, Farhat, c'est Paris. Ah, ça. Al-Laban, la Fiqoraïe Marvan, dit Mourtel de Koubaïfan. Ah, voilà, Charles Lahmas. Et ça, les instances internationales, c'est un dit. Il n'y a rien de tout ça. Le 20 avril prochain, c'est le bas, Tchikti, Tchirli Digra, Sugoul. Les artistes, les familles des victimes, les blessés du printemps noir, les détenus de 80 à décret pour organiser un 20 avril digne de ce nom. On ne laisse pas les criminels exploiter la mémoire de nos enfants. Ils n'ont pas le droit. Là, tu as la politique, tu as la bonne chiche, tu as la haïdara, tu as la moradia, tu as la gazette. Mais tu es sur le corps, tu as la gazette. أنت تشاريز كوان شاكاني تولي فانتو إلا قنش كاع أوف 200 300 على 2000 كاع كل ويا راه تشنا روم سيسن لي زوماج لي زوماج لي كانيوت تدو تدو يا نمار عاش راك ما ولاش لافيتاسيون يعني كود كشي ما عاش كشمي لا بروميير فوا نو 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 ديك الشيء ما راه علاش جي با لافيتاسيون يعني كي كيما سميس زاهر ولاش لافيتاسيون كيما فوالا الوغ سالي ميرسي نون سام قرانت وشتقو صغار في لون وال اكون جا غادي لهنا تالويت فيف نكوني جوسكو بو ايضا مقاس تركي العالي